कना बलूच राज जोड़ो सलामत मरे रे अंदन किनु में समाए किनन चिल दे मरे किनन अंदाड़े इस्लामाबाद थी असे एहतजाजी कैंपस खलकुन अदा कैंप बलूच एक जेती कमेटी ना राशोना डॉक्टर मारंग बलूच तो आवार अमो कुलना अमरागा के ओ कैद जिंदानी कनिंग मसुनो या के बलूचिस्तान ना अमो बेगुआएंगा बंदगा अमुफ्ता बाजियाबी किंदा कैंप खलो के دا چل دے تیٹی نن داڑے ار وڑنگا سختی پھر گرمی برداشت کرینن لیکن نن تینا مطالبات زیا سلو کن لیکن امو وڑا نن اورنگٹیون کے ننا کیمپ لگو کے بجائے داڑا کے دا حکومت تینا پالیسی تزیا غور کرے گا لیکن نن خنینا کے امو وڑنا امو کے تسلسل برجائے بلوچستان ٹی اراٹی بندگا تے خلنگنا زوراں سریا بیگوا کننگنا تو دانا زیا دا سے بلو تشویش سے ننا کل کے وہ ارا وڑنا حالات کے بلوچستان ٹی پیدا کریں نو اراڑے کے کسست احتجاجس کننگ کپک اراڑے کے کسست نا بیگوائنگا بندگا تے کے اچیت کننگ کپک اور دا وقتا دا اسلام آباد نا کیمپ ٹی امو فیملیز اکبریر تیرے سر کے ارافتا بندگاک بیگوا کننگ مسنو انتے کہ یکا امو بندگاتے بیگوا کننگ افس بلکہ بیگوا کننگ اپد او بندگاتے خلنگٹیو جعلی مقابلہ تیٹی خلنگٹیو افتا مسخ شدہ لاشاک بننگٹیو بحیثیت لوائی کین دا کلنا نما فرض کہ تینا بندگاتا تینٹ وارثی کبو تینا بندگاتے کہ تینٹ بشمبو تینا بندگاتے وارثی کبو دا وقت افک کنن خاموش مرین دا امو وقتے کنن تینا بندگاتا توار تینٹ جوڑ مرین اور دا اسلام آباد نا کیمپ نن کے نن کے کل کیا سے توار سے نہ جاگئے و اموڑے کے امو دا کیمپنا کے مول مراد امو بی وائی سی نا سنگتا تا ریائی تیکنے امو وڑا بیگوائنگا بندگا تا بازیابی تیکنے امو بی وائی سی کی بلوچ نا توار جوڑ سک ڈاکٹر مارنگ بلوچ تو نوار کل بی وائی سی نا امو راشو نا لیڈرا کے وہ درو نن کے نمکن سلو کا سر اینو جیل تیٹی بندو ننا دا ذمہ داری بحیثیت قوم کہ نن اوفتا آجوئی کن برے نوار مرین او ننا امو بندگا کے او قید زندانہ تیٹی بند کرو کو نن تپنا کو ریاست افتے تو انت کننگٹیے ارا وڑٹ افتے اراز دیا خلیکک جعلی مقابلہ تیٹی افتا لاشاتے بٹیکک اور دا ننا ذمہ واری ہے کہ نن تینا بندگاتا توار جوڑ مرین او دا وقتا دا پلیٹ فارم نن تو ارے کہ اراڑے اسے کیمپس آلریڈی او برجائے اراڑے کی آلریڈی دا فیملیز اک توسنو گڑا دا ٹی اموڑے کی بلوچستان ٹی دا وقتا اچھو نی توار سرفنگ کپے ستینا بیگوائنگا بندگاتا ننو میں خواست کینا کہ ببو اسلام آبادہ تینے سر کبو دا کیمپ تی اوار مبو دا کیمپ یکا ننا افک دا کیمپ ار امو بلوچ نائے امو کیمپ کے اراٹی کے بی وائی سی نا لیڈراتا ریائی کنے امو خس دا بیگوائنگا بندگاتا بازیابی کنے تو دا ننو میں خواست کینا درخواست کینا کہ ببو تینے داڑے سر کبو تینا بندگاتے کے توار عرف بو منتوار